طارت تشكيلة مولودية الجزائر ظهيرة اليوم إلى تركيا تحسبا لإجراء الطرابلس الثالث للفريق استعدادا للموسم الجديد، وهذا بعد طرابلسي العاصمة وكذلك طرابلس تونس. Déjà, notre préparation elle a commencé avec deux stages précédents, celle qui était à Alger, deuxième à Tunis, et ça c'est le troisième stage. Donc ce sont les périodes tout à fait normales que les clubs les préparaient, comme les autres clubs, avant d'attaquer la saison. Depuis que je suis avec mon équipe et au club d'Alger, je suis très satisfait. Je pense qu'il y a une grande volonté de la part de tous les de tout le monde qui travaille pour le club à réussir quelque chose d'extraordinaire et que le club et l'équipe soient au niveau d'exigence de notre public. Allah, c'est le troisième stage qui a fait une mobile et une autre. Il a fait une retouche à la bouton, Inch'Allah. Inch'Allah, comme on dit, on a fait un saïd de l'Ansar Mouldi Jazair, le Ferrer Aire. Inch'Allah, il a fait un Ferrer un titre, Inch'Allah, pourquoi pas. سيو طروز ديال 16 تاعنا ابري ال 16 تاع بنيان وتاع تونس الحمد لله لي جروب او كومبلي فوالا ما كانش في الديبي دي ستاج هادو ما كانش لي بليسيغ سي لو بلوز امبورطون بوغ ان جروب فوالا لازم دوكا نحضروا لهذا الستاج ان شاء الله بجديه ان شاء الله باسكو سي لو ديرني ستاج فوالا لانيفيرسير تاعنا ان شاء الله نتمناو الفريق هذا قاعد في العلالي ان شاء الله Voilà, c'est le doyen, c'est le plus vieux club في الجزائر. إن شاء الله هذا العام إن شاء الله يكون نفرحهم بتيتا إن شاء الله بوركوا با. احنا رايحين أنا وطر 16 إن شاء الله اللي راح يكونوا فيه بزاف لي ماتشات يكون إن شاء الله. احنا نروحوا نحضروا بكل كما يقولوا بكل جدية إن شاء الله باش نونطاميو لا سيزون ان شاء الله. بون الحمد لله حنا كيما نقولوا واحد انا يحس روحه اونسيان في ليكيب هذه الحمد لله باسكو لي جوار بلي زونسيان رحبوا بينا لقينا كلش ساهل الحمد لله حنا رانا كاين ادابتاسيون بيناتنا